لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بېسىپتىمەن كامېرانى، كەچۈرۈڭ. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغا 2023-يىل 11-ئاينىڭ 30-كۈنى، ۋەتەنداش. ھەپتىگە پەيشەنبە. ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسى. يەنى ئاشۇ ماۋزۇنىڭ ئىچىدىكى كىچىك ماۋزۇ. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى. ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، 11-ئاينىڭ 29-كۈنى بۇ كومىتېتنىڭ ئاسىيا تىنچ ئوكيان گۇرۇپپىسىنىڭ رەئىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى ياڭ كىم ۋە بىر نەچچە نەپەر پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ئەزالار ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھە ئىدى. بۇ قانۇن لايىھەدە مۇنداق كۆرسىتىلدى: دۆلەت مەجلىسى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى تاشقىرى دۇنياغا ئېچىۋېتىشىنى، مەتبۇئات خادىملىرى، پارلامېنت ئەزالىرىنىڭ، دۆلەت مەجلىسى ئەمەلدارلىرىنىڭ ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇڭگو كومىتېتى ئەزالىرىنىڭ چەكلىمىگە ئۇچرىمايدىغان بىر ئەھۋالدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى زىيارەت قىلىشىغا رۇخسەت قىلىشنى چاقىرىق قىلدى. قانۇن لايىھەدە يەنە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنىڭ ئالاھىدە مەدەنىيەت، دىنىي ئېتىقاد ۋە ئانا تىلدا سۆزلىشىش ھوقۇقىنى ئېتىراپ قىلىشىنى چاقىرىق قىلدى. قانۇن لايىھە ئوخشاشلا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھۆكۈمەت قوللىشىدىكى بارلىق باستۇرۇشلارنى ئەمەلدىن قالدۇرۇش، توختىتىشنى چاقىرىق قىلدى. ئۇيغۇر سىياسەت قانۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ ماسلاشتۇرۇش پىلانى تۈزۈشىگە ھەيدەكچىلىك قىلدى. ئەقىدە ئىدىيەلىرى ئوخشاش بولغان دۆلەتلەر بىلەن بىرلىكتە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە بېسىم ئىشلىتىشىگە، شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرۇلغان بارلىق جازالاش ئەسلىھەلىرىنى بىكار قىلىشى تەلەپ قىلىشىغا ھەيدەكچىلىك قىلدى. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسى دۆلەت مەجلىسى، كېڭەش پالاتا، ئاۋام پالاتاسىدا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ۋە ئىككى پارتىيەنىڭ دائىرىلىرى ئۇيغۇر ئىشلىرىنى ماسلاشتۇرغۇچى بىر نەپەر ئەمەلدار تەيىنلەپ، ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە خاس مىللىي ئالاھىدىلىكىنى، مەدەنىيەت، دىنىي ئېتىقاد ۋە ئانا تىل ئالاھىدىلىكلىرىنى قوغداش خىزمىتىنى بېجىرىشنى تەلەپ قىلدى. 2021-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى 2002-يىلى ماقۇللانغان تىبەت سىياسەت قانۇنىغا ئاساسلىنىپ ۋە 2020-يىلى ماقۇللانغان تىبەت سىياسىتى ۋە قوللاش قانۇنىغا ئاساسلىنىپ، تىبەت ئىشلىرىنى ماسلاشتۇرۇش ئالاھىدە ئەمەلدارى تەيىنلىگەن ئىدى. تىبەت سىياسەت قانۇنى ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئاغزاكى ئىپادە بىلدۈرۈش ئارقىلىق 2022-يىلى ماقۇللانغان تىبەت سىياسىتى قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈپ، ھۆكۈمەتنىڭ تىبەت توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ يالغان ياۋىداق ئۇچۇرلىرىغا زەربە بېرىش مەزمۇن قىلىندى. خەن دەۋرىدىن تارتىپ مېنىڭكىتى تىبەت جۇڭگونىڭ بىر قىسمى دېگەن سەپسەتىلەرگە قارىتىلىۋاتىدۇ. تۈزىتىش لايىھەسى يەنە مۇنداق كۆرسىتىلدى: تىبەت خەلقى پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى قاتارلىق خەلقئارا قانۇنلارغا ئاساسلىنىپ، ئۆز تەقدىرى ئۆزى بەلگىلەشتىن بەھرىمەن بولىدىغان خەلقتۇر. لېكىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ھازىرقى سىياسىي سىياسىتى تىبەتلەرنىڭ بۇ ھوقۇقلىرىنى ئىشلىتىشكە يول قويمايۋاتىدۇ. تۈزىتىش لايىھەسىدە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكىنىڭ سىياسىتى شۇنداق سىياسەتكى، تىبەت بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى توقۇنۇش تېخىچە ھەل قىلىنمىغان ئىكەن، تىبەتنىڭ قانۇنلۇق ئورنى خەلقئارا قانۇنلار ئارقىلىق بەلگىلىنىشى كېرەك. تىبەتنىڭ قانۇنلۇق ئورنى خەلقئارا قانۇنلار ئارقىلىق بەلگىلىنىشى كېرەك. خۇددى شۇنىڭغا ئوخشاشلا ئۇيغۇرنىڭ قانۇنلۇق ئورنى، يەنى ئۇيغۇرىستاننىڭ قانۇنلۇق ئورنى خەلقئارا قانۇنلار ئارقىلىق بەلگىلىنىشى كېرەك. مەن قوشۇپ قويدۇم ئاخىرقىنى. ئوخشاش، ئوخشاش. باشتىكى ئۇيغۇر توغرىسىدا توختالغىنى، دۆلەت مەجلىسىنىڭ تىبەت توغرىسىدا توختالغىنى ئوخشاش. بىر جۈملىدە كونكرېتلىق ۋە چاتاق يوق. ئاستا-ئاستا، ئاستا-ئاستا كېلىدۇ. تۈنۈگۈن سۆزلىدۇققۇ. مەسىلەن، پراگانىڭ ئىككىنچى قېتىملىق باھارى. رەھمەت چېخىيە خەلقى دېدۇق. رەھمەت چېخىيە پەنلەر ئاكادېمىيىسى دېدۇق. ئاندرې ئەپەندى، رەھمەت چېخىيە پەنلەر ئاكادېمىيىسى دېدۇق. ئۇيغۇر مۇستەملىكە. ئۇيغۇر خىتايغا مۇستەملىكە. ئۇيغۇر مۇستەملىكە. ئۇيغۇر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە مۇستەملىكە. تۈنۈگۈن بۇ پراگادىن چىقتىغۇ. بۈگۈن بۇ دۆلەت مەجلىسىدىن چىقتىغۇ. ئۇيغۇر، تىبەت توغرىسىدا گەپ بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدىن چىقتى، ۋەتەنداش.